سلامتی بلوچ راج۔ ما سرپد ایں ءُ گندگ ءَ ایں کہ بلوچستان ءِ تہا مستریں ہتھیار کہ کارمرز کنگ بیتہ بلوچ ءِ توار ءِ جہل کنگ ءِ ہاترا، بلوچستان ءِ تہا زوراکیانی چیر ترینگ ءِ ہاترا، گڑا بلوچستان ءِ وانندہیں طبقہ ءِ لالچی جوڑ کنگ ءِ مستریں کار ہمے کنگ بوتہ کہ بلوچستان ءِ وانندہیں طبقہ لالچی جوڑ بہ بی۔ ءُ یک بلاہیں حدے ءَ تک سوبمند ہم بیتگاں، پرچا کہ لس بلوچ، ہما کہ بلوچ سردار، بلوچ میر، بلوچ ہردلعزیز، برے چوشیں بازیں ہنر ءُ رپکی ءِ کارمرز کنگ ءِ بے سوبی یک مزنیں کساسے ءَ ادارگاں رستگاں۔ گڑا آ جہد ہمے کتگ کہ بلوچستان ءِ تہا، ہاس بلوچستان ءِ یونیورسٹیانی تہا، بلوچستان ءِ کالج ءُ وانگجاہانی تہا، بلوچستان ءِ نوکیں ورنا کہ ہستاں، آہاں کارمرز بکناں، بلوچستان ءِ فیک نیریٹو جوڑ بکناں ءُ انی ما گندگ ءَ ایں اے وڑ کنگ ءَ۔ ءُ چدو ابید اگاں بندات ءَ چہ بلوچستان ءِ تہا یک نیریٹو بلڈ کنگ بیتہ، بلوچ ءِ گوں وتی بلوچ زانوگراں، ہما کہ بلوچ عالماں، دینی رہشوناں، آہاں چہ بلوچ راج ءَ گستا کنگ ءِ یک بلاہیں جہدے کنگ بوتہ۔ ءُ مئے دیما ہم بلوچ عالمانی یک انچیں امیج بلڈ کنگ بیتہ کہ عالمے دینی پاکیں ممبر ءِ سرا نشتہ، گڑا آ بزاں دروگ بندگ ءَ ایں، آ بزاں زوراکی ءِ منوگرے۔ بلے چوش نہ ایں۔ ما دیستہ کہ ابید ایشی ءَ کہ بلوچستان ءِ تہا عالمانی بدنام کنگ ءِ ہاترا یک بلاہیں رپکے پندلے سازگ بوتہ، بلے اے جاوراں ہم بلوچانی تہا چوشیں عالم در اتکگاں کہ آہاں بلوچستان ءِ زوراکی ءِ بگیری ءَ وتی توار برز کتہ، ریاستی ظلم ءُ زوراکی، اے نظام ءِ جبر ءِ بگیری ءَ وتی توار چست کتگ۔ ءُ انچیں مردم بوتگاں کہ آہانی پولیٹیکل ہچ وڑیں نپ ءُ پائدگ نہ بوتگاں۔ آہاں اے واسطہ توار برز نہ کتہ کہ آہاں اسمبلی ءِ تہا روگی ایں، ٹیکہ زیرگی ایں، پدا اشت، سیمنٹ ءُ ڈامبر ءِ ٹیکہ ءِ تہا وتی کمیشن کشگی ایں یا ووٹ زیرگی ایں، پدا اے نظام ءِ بہر بوگی ایں۔ بلکہ اے وڑیں بلوچ عالم ہم استاں دانگ دانگے کہ آہاں پاکیں ممبر ءِ سرا نشتہ۔ چو کربلا ءِ وڑا وتی توار برز کتہ ءُ آہاں زانتہ کہ اے توار ءِ برز کنگ ءِ نیاد، قیمت سکاں گران ایں، بلے انگت آہاں توار برز کتہ۔ ہمے عالمانی تہا یکے مولانا خلیل اللہ شہاب صاحب ایں کہ آئی ءَ دائم بلوچستان ءِ تہا بیوکیں بلوچ راج ءِ سرا زوراکی ءِ بگیری ءَ پاکیں ممبر ءَ وتی توار برز کتہ، زہرشانی کتہ ءُ گوشتہ حکمراناں کہ قرآن پاک ایشی ءَ رضا نہ داں کہ شما ایشی ءَ را چو کارمرز کنگ ءَ ئے۔ اے مبارکیں ریش کہ یک عالمے ءِ دیما آں، اے علم کہ آئی ءِ دل ءُ دماغ ءِ تہا ایں، اے آئی ءَ را چو ہاموشی ءَ نندگ ءَ چون کلی کہ اے جبر ءَ، اے زوراکی ءَ آ ہاموش بہ بی۔ دنیائی علم کہ ما اگاں دو لبز وانیں، اے لبز مردم ءَ را سریناں، اے لبز مردم ءَ را جامبلیناں، اے ہاموشی ءَ نئیل، اے مردم ءَ را چٹ ہما پنجابی ءِ تہا گوشاں نا، یک کہانی، یک بتلے ہستے کہ اگاں تئی کرا دماغ نیستیں، علم نیستیں، گڑا بزاں موجاں ہی موجاں۔ اگاں تئی کرا دو دانگ علم اتک، دو لبز تو زان، اے لبز ترا ہاموشی ءَ نئیلاں، گڑا ہما مردماں کہ قرآن پاک ونتا، ہمائی ءَ کہ حدیث ونتا، آ کہ سرجمیں رہبنداں زانتے، آ چون ہاموشی ءَ نندے؟ پمشکا مولانا خلیل اللہ صاحب ءَ، مولانا خلیل اللہ شہاب صاحب ءَ ممبر ءِ سرا نشت، پاکیں ممبر ءَ گا بلوچ راج ءِ سرا بوؤکیں زوراکیانی بگیری ءَ توار چست کو ءُ مرچی آ زندانی ایں۔ حال اش انت کہ گوستگیں لہتے روچ ءَ پیسر مولانا خلیل اللہ شہاب صاحب آئی ءِ لوگ ءَ سرکاری کارمند دور کناں، ارش کناں، آئی ءَ زیراں ءُ براں ءُ دنیگت ءَ تک دمانے پیسر کہ ما مولانا ءِ آفیشل پیج ءِ نمبر ءَ چہ رابطہ کو ءُ منا ہمے گوشگ بیت کہ دومی نیما آئی ءِ برات گپ ءَ ایں ءُ برات ہمے گوشگ ءَ کہ دنیگت ءَ آہاں ہچ معلوم نہ انت کہ کیس چی جنگ بوتہ ءُ کجا انت، ہچ وڑیں آیان ءَ سرپدی دئیگ نہ بوتہ۔ اے جاوراں کہ یک بلاہیں گیپے پیداک کنگ بوتہ کہ بلوچ علماء یا بلوچستان ءِ تہا عالم ہرچی ہستاں، آ ریاست ءِ منوگراں، آئی نظام ءِ منوگراں، آ ظلم ءُ زوراکی ءِ پروموٹ کنوکاں یا اے جبر ءِ، اے کہ ظلم ءُ زوراکی بلوچستان ءَ بئیگ ءَ ایں، ایشی ءِ خلاف ءَ ہاموشی اختیار کنوکاں۔ ءُ دائم تہنا آیاں فلسطین ءُ کشمیر ءُ دگہ ظلم ءُ زوراکی کہ یک فیک نیریٹیوے مارا اے نظام ءَ داتا ءُ اے نظام ءَ پرے ہاترا داتا کہ اے واسطہ نہ کہ ما فلسطینی ءِ ہما بزگی ءَ را بہ ماریں، بلکہ اے واسطہ کہ وتی نزیکیں، وتی کر ءِ، وتی جند ءِ زوراکی سرا چماں بند بکنیں ءُ ہمانی گریوگ ءِ سرا بگریویں ءُ جہان ءَ را ملامت بکنیں۔ اے جاورانی تہا ہم مولانا خلیل اللہ شہاب صاحب ءَ بلوچستان ءِ جاورانی سرا گریت ءُ کوکار کت ءُ توار چست کت ءُ مرچی آئی ءَ را توار ءِ ضرورت ایں۔ مرچی باید ما اے گپ ءَ را بگوشیں کہ بلوچ ءَ را وتی عالم، بلوچ ءَ را وتی وانندہیں طبقہ، آ شاعرے بی، آ لبزانکارے بی، آ کہ دوستیں، گڑا آ مردم کہ دین و دنیا ءِ دوئینانی علما زانتیں، آ چون دوست نہ بی۔ پمیشکا مولانا خلیل اللہ صاحب ءِ ہاترا مرچی مارا شمارا توار چست کنگی، آئی ءَ زی پاکیں ممبر ءَ توار چست کتا و منی تئی وس مرچی ہر کجا کہ روت ایں، سوشل میڈیا یا کسانیں پوسٹ یا بازار یا یک پریس کلبے ءِ دیما ہر کجا کہ بیت کا، آئی واسطہ توار چست بکنیں و بگوشیں کہ اے نظام ءِ تہا ہم بلوچ ءَ، بلوچ ءِ ہما عالم سکاں دوستاں بے کساس، آہانی واسطہ ہر وڑیں توار ءِ برزا کنگا تیار ایں کہ آہاں پاکیں ممبر ءِ قدر کتا و گہگیری ءِ توار برز کتا۔